بڑا خوبصورت کلام لکھیا، بس ایک ایک شعر پیش کر کے میں آدری اپنی ختم کرنا، محبت دل سننا ہے۔ اپنے تو پھر اپنے ہیں، غیروں نے بھی مانا ہے، بے مثل نبی آپ کو ہر ایک نے جانا ہے، ہر لب پہ روا آپ کی عظمت کا ترانہ ہے۔ رات دو گے نے جنی محبت سرکار، ہاتھ دو ہی کھڑے کر کے ہر بندہ گئے، ایک میں ہی نہیں ال پر قربان سمانا ہے، ایک میں ہی نہیں ال پر قربان سمانا نسل کریموں کی ہے، نسل کریموں کی لجپال کھرانا ہے، لجپال کھرانا ہے، لجپال کھرانا ہے، لجپالا لڑ لگیا ہے، لجپالا لڑ لگیا میرے تو پھر کنجوسی نہیں کرنی، ہاتھ بلند کر کے ہر بندہ گئے، میری آسا امید دے، میری آسا امید دے، صدا بولتے سدے رہ دے، میری آسا امید دے، صدا بولتے سدے رہ دے، ہوا منگیا کرو سنگیو جانتے جو مرے رہ دے، لجپالا لجپالا لڑ لگیا، لجپالا لڑ لگیا میرے تو ہم پرے رہ دے، پتی بھی لو اج شرمائے نہ، شکرانہ ادا کرے ہاتھ بلند کر کے، کدی وی لو نہیں پہندی مینو تر پر تے جاوڑ دی، لجپالا منگتا ہاں، لجپالا منگتا ہاں، مہر علی شاہ منگتا ہاں، میرے پل دے پرے رہ دے، لجپالا لجپالا لڑ لگیا میرے تو ہم پرے رہ دے۔ نعرہ حیدری،
ایک شیر مولا غازی پاک، ایک شیر مولا علی، ایک وے ذرا فریش ہو کے جن جنی محبت ہے غازی پاک نال ہاتھ کھڑے کر کے ذرا نعرہ حیدری، ہاں ہر علی دے آیا غازی، ہر علی دے آیا غازی، پیر درتے تے پایا غازی، ہر علی دے آیا غازی، پیر درتے تے پایا غازی، آؤ حیدر تے درد بویے، آؤ مولا تو لاگ نبیے، سیر کمیاں کایا غازی، سیر کمیاں کایا غازی، پیر درتی تے پایا غازی، میں تائیں کہندا اے چنگا لگدا اے علی والا، علی والے نے او وی تسی وی علی والے ہو، خدا دی قسم بڑے چنگے لگدے ہو جدوں علی دا ذکر کردے ہو، دو ٹائی ہو گئے شرما کنی علی دا ذکر گاج باج کے سارے نے کہنے چنگا لگدا علی والا، سونا لگدا علی والا، چنگا لگدا علی والا، سونا لگدا علی والا، کسے بھی میدان وچوں آ سن لے سن لے سن لے، نہیں نسدا علی والا، نہیں نسدا علی والا، علی والا ہاتھ دوائیں کھڑے کر کے لے رہا کے کہے گا علی مولا، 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 میں گا لال علی دا پیارا نانا کملی والا، حسن عباس جے ویر نے میرے میں گا کرما والا، حسن عباس جے ویر نے میرے میں گا کرما والا، چڑھ کے نانا دے مونڈیا تے اے دسیا دسیا دسیا، بس میری حاضری مکمل، پتا چلی علی والا غلام بول رہے ہیں، ہاتھ کھڑا کر کے ایتھے سجدہ علی والا، ایتھے سجدہ علی، نعرہ حیدری، جو پاک محمد کی، جو پاک محمد کی ناموں سے منکر ہیں، شیطان کے چیلے ہیں استاد کافر ہیں، جو پاک محمد کی ناموں سے منکر ہیں، شیطان کے چیلے ہیں استاد کافر ہیں، اس پر بھی وہ لعنت جس نے ایسے گستاخوں کو بچایا، ہاتھ بلند کر کے، اب میں نہیں کہوں گا، جس کا دل کہے وہ ہاتھ بلند کر کے کہے، دیکھو دیکھو کون آیا محمد عربی قدیر آیا، دیکھو دیکھو کون آیا محمد عربی قدیر، لبیک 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 یا رسول اللہ، یا رسول اللہ، تاجدار ختم نبوت، ایسے نہیں حضور کے اتنے غلام ہوں، اور جب حضور کی ناموس کی بات ہو رہی ہو ایسے بولے ہو نہیں سکتا، میں نے پھر نعرہ لگانا ہے دو مرتبہ، ہاتھوں بلند کر کے کہنا ہے زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت، ہاں تاجدار ختم نبوت، لبیک لبیک
لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ